هاء انڪل چاچو listen to me what about you. Mister Tony منهنجو نالو آهي ڌنو ڌوٻي اهڙي هڻندوسانء گوبي جو اها انگريزي وسري ويندئي. انڪل دڙڪا ٿا ڏيو يا مشڪري پيا ڪيو؟ مان توکي دڙڪا ٿو ڏيان. ها دڙڪا ٿا ڏيو ته ٺيڪ آهي نه ته مان ڪنهن جي مشڪري برداشت ناهيان ڪندو چاچا. ٽوني تنهنجون شڪايتون وڌنديون پيون وڃن. انڪل اسان خانداني سخي آهيون ۽ اسان جون سخاوتون ته وڌنديون رهنديون آهن. ٻوڙا سخاوتون نه شڪايتون شڪايتون. چاچو انڪل مان ته ڪڏهن ڪتي کي به ڪتو ناهي چيو پوء اهي مشڪرا منهنجون شڪايتون ڇو ٿا ڪن؟ برابر تون ڪتي کي به ڪتو ناهي چيو پوء تون مشڪرن جي ماين سان مشڪري ڇو پئي ڪئي هان؟ يار چاچو انڪل توني تو هلا ديا يار مان ڀلا ماين سان مشڪريون ڇو ڪندس؟ سيٺ انڪل صاحب ايڏو ڪنن جو ڪچو نه ٿي جو الو تنهنجو ڪن پٽي کائي وڃي. تو گليء ۾ هٿ وڌا، تو ٻاليء ۾ هٿ وڌا، تو ٿالهيء ۾ هٿ وڌا، آخر ڇو، ڇو، ڇا؟ اهو ڪوڙ آهي، بهتان آهي، منهنجي شرافت جو امتحان آهي چاچو. مشڪرا تو تي دانهين آهن. تون جيڪا مشڪرن جي مائي ٿو ڏسين، ان کي تون زال ٿو چوين. ڇو، ائين ڇو ٿو ڪرين؟ دوباره هلا ديي يار توني. انڪل چاچو ائين نه آهي، ائين نه آهي، توبه توبه توبه. منهنجي زال رڳو پاولي آهي، جيڪا ڪراچي ۾ آهي. لڳي ٿو تنهنجي دماغ جو توازن متوازن ٿي ويو آهي. ڊينڊڙي ڍولوء کي چئو ته ماني لڳائي. Okay uncle, so sweet. Uncle اڄ ته ڏاڍا پيارا پيا لڳو. هلا ديا نه. سچ چئين ها؟ ها سچ سچ. ها ياد آيو. خبردار ڪنهن کي به ياد ڪرڻ جي ضرورت ناهي. تنهنجي شادي ڪرائڻ جو مون کي في الحال ڪو به ارادو ناهي. نه بابا شادي جو خيال ناهي آيو. مون کي خبر آهي جيڪي ڌيئر ڪمائي پيء ڀائرن کي کارائينديون آهن انهن جون شاديون دير سان ٿينديون آهن. ته پوء ڇا ياد آيو اٿئي؟ بابا پمپ اسان هڪ وڏو پروگرام ٿا ڪرايون. ڌنو ميوزيڪل نائيٽ. وڏو شاميانو هڻنداسين. ڪرسيون، اسٽيج، لائيٽ سڀ ڪجهه هڻنداسين. سنڌ جا وڏا وڏا مشهور ڳائڻا، اداڪار گهرائينداسين. ممتاز مولائي، نگهت ناز، صنم ماروي، وڏا وڏا سنگر گهرائينداسين ۽ اداڪار به گهرائينداسين. رمشا شهزادي، ميان بخش، آپا شبيرا چنا ۽ هني ماڻهو. وڏا پيسا ڪمائينداسين بابا. تون ته سڀ آسمان تي چڙهي وئي آهين، ٿورو هيٺ لهي آ. گهر ۾ ڪلهه کان اٽو ڪونهي، تون ڏهن لکن جو پروگرام ٻڌائي وئي آهين. ايترا پيسا آڻينداسين ڪٿان ڊيزل تي؟ سيٺ ڌنوء کان، اهو هن پروگرام جو صدر هوندو. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊز ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.